بلوچستان اسمبلی ءِ اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ اسمبلی دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ ءِ بابت ءَ اسمبلی ءِ باسکاں وتی ہیالانی درشانی کتگ۔ بلوچستان اسمبلی ءِ اپوزیشن لیڈر میر یونس زہری ءَ گوشتگ کہ بجٹ پیش بوتگ۔ ہالانی ردا بجٹ ءَ سرپلس اماؤنٹ گیش ایں، بلے مارا کم گوشگ بوتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، ہما روچ ءَ بجٹ ءِ دیوان بوتگ، درستیں ویلیم دیگ بوتیں، مارا ہشتمی ویلیم یو ایس بی ءَ دیگ مہ بیتیں، ہارڈ کاپی دیگ بہ بیتیں۔ نصیر آباد ءِ نیم آبادی پجارینوکیں آپ مز ءِ واٹر سپلائی تالاب پر کنوکیں واٹر کورس ءِ نزیک مزنیں کساس ءَ مرتگیں جانور کپتگاں۔ چریشی ءِ سبب ءَ ماحولیاتی آلودگی ءَ گیشی بیان ایں۔ مرتگیں جانورانی ٹکر تالاب ءِ تہا کپتگاں، چریشی ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ بوگ ءِ ترسے۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، دنیا ءِ تیل ءِ درستاں چہ مزنیں چات کویت ءُ ایران ءَ۔ اسرائیل ایران جنگ ءِ سبب ءَ دنیا ءِ معیشت ءَ باز فرق کئے۔ ایران ءِ سرا اسرائیل ءِ ارش دہشت گردانہ ارش بوتگ۔ ایران ءِ لیڈرشپ ءِ سرا ارش کنگ بوتگ، جنگ بندی ءَ لیڈرشپ ءِ ہی کردار ادا کاں۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، مروچی پاکستان تحریک انصاف ءِ موقف ایران ءِ معاملہ ءِ سرا قوم ءِ دیما ایر کنگ لوٹاں۔ ایران میان استمانی کمیونٹی ءَ گوں میٹنگ برجاہ بوتگ، بلے اسرائیل ءَ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی کنان ءَ ایران ءِ سرا ارش کتگ۔ ایران ءِ حق ایں کہ آ وتی دیمپانی بکاں۔ وزرائے عدم موجودگی ءِ سرا پاکستان تحریک انصاف ءَ سینیٹ ءَ چہ واک آؤٹ کتگ۔ ڈپٹی چیئرمین سیدال خان ناصر ءِ چیردستی ءَ سینیٹ ءِ دیوان لوٹ کنگ بوتگ۔ اے نیام ءَ وزرائے عدم موجودگی ءِ سرا برانز شانی درشان کنان ءَ کڈنی داتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ وزرا زوت ایوان ءَ توار کنگ بہ بیاں۔ شہداد کوٹ ءَ ورنا مزنیں کساس ءَ ون ویلنگ کناں۔ ون ویلنگ یک خطرناکیں لیبے، چریشی ءِ سبب ءَ ورنا مرگ ءِ دپار جوڑ بیاں۔ ایشی ءِ گرودار کنگ ءَ پولیس انتظامیہ ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ۔ ورنا موٹر بائی پاس، الن شاہ محلہ ہوار شہر ءِ جتائیں دمگاں سر عام ون ویلنگ کناں۔ جیکب آباد ضلع ترقیاتی منصوبہانی ارباں کلدار فنڈ ءِ تہا کرپشن، بنکی آسراتی ءِ عدم دستیابی ءِ ہلاپ پریس کلب ءِ ڈنا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، کرپشن ءِ سبب ءَ شہر ہمے شہر ءَ ہوار گلی کوچگانی دگ پرشت پروش ءِ آماچ آں۔ فیصل آباد اسپتال ءِ ایمرجنسی وارڈ کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ ابید انگت ءَ فعال نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ نادراہ جیڑہانی دیمپان آں۔ سال 2013 ءَ جوڑ بوتگیں 20 بیڈ ایمرجنسی جوڑ کنگ بوتگ، مہلوک ءَ علاج ءِ واستہ اتکگ، بلے اے غیر فعال بوگ ءِ سبب ءَ بند انت۔ وزیر مملکت برائے ہزانگ بلال اظہر کیانی ءَ گوشتگ کہ بجٹ عوام دوست ایں، مزن وزیر ءِ کوشست ءَ چہ معیشت ءَ گہتری اتکگ، انوگیں بجٹ ایوان ءَ زیر بحث ایں۔ قائمہ کمیٹی ءِ رپورٹ زوت ایوان ءَ پیش کنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون نفیسہ شاہ ءَ گوشتگ کہ اسرائیل ءَ ایران ءِ سرا ارش کنان ءَ میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی کتگ۔ اسرائیل وتی جرائم ءِ سرا کدی ہم پسہ نہ داں۔ ایران ءِ سرا ارش اسرائیل ءِ واحد جرم نہ ایں۔ نیتن یاہو یک جنگی مجرمے، 50,000 فلسطینی آئی ءَ شہید کتگاں۔ عدالت ءَ قائم مقام گورنر ءَ گورنر ہاؤس سندھ ءِ مرکزی دفتر ءَ داخلہ ءِ اجازت دیان ءَ پرنسپل سیکرٹری ءَ چہ رپورٹ لوٹ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ قائم مقام گورنر اویس قادر شاہ ءِ گورنر سندھ ءِ دفتر ءَ تالہ جنگ ءِ ہلاپ دائر درخواست گوش داشتگ۔ سماعت آئینی بینچ ءِ سروک جسٹس کے کے آگہ ءِ چیمبر ءَ بیتگ۔ قائم مقام گورنر سندھ اویس قادر شاہ ءَ گوشتگ کہ مروچی آئین ءِ توہین بوتگ، گورنر ہاؤس کسی ءِ ذاتی ملکیت نہ ایں، گورنر ہاؤس بنجاہی علامتے۔ آئینی پوزیشن ءِ سر نشتگیں مردم آئین ءِ پاسداری نہ کناں، گڑا چے گپ بکنیں؟ ما آئینی پوزیشن ءِ سر ءَ ایں، منی حق ایں۔ ایران ءِ نیمگ ءَ چہ اسرائیل ءِ سرا ارش ءِ سبب ءَ 8000 ءَ چہ گیش اسرائیلی بے لوگ بوتگاں۔ ایران ءِ پسہی ارش ءِ آسرا 8000 ءَ چہ گیش اسرائیلی شہری بے لوگ بیتگاں۔ رپورٹ ءِ ردا 30000 ءَ چہ گیش درخواست ماڑی ءُ گاڑی ءَ بیوکیں تاوان ءِ ازالہ ءِ واستہ جم کنگ بیتگاں۔ مشرق وسطی ءِ کشیدہ جاورحال ءِ نیام ءَ چینی صدر شی جن پنگ ءَ چار ہاسیں تجاویز پیش کتگ ءُ زوت جنگ بندی ءِ لوٹ کتگ۔ چینی وزارت خارجہ ءِ گوشگ انت کہ صدر ءِ زوت جنگ بندی ءِ لوٹ ءَ ہوار وتی تجاویز ءَ شہریانی ترجیحی بنا تحفظ یقینی جوڑ کنگ، مذاکرات ءُ مکالمہ ءِ بندات ءَ بنیادی راہ ءُ میان استمانی برادری ءِ امن ءِ واستہ کوشست برقرار کنگ الم قرار داتگ۔ جیکب آباد ءِ نزیک نیل واہی ءَ چہ داؤ جامپور ءَ روکیں آروسیانی ٹریکٹر ٹرالی چپ بوتگ۔ ویل ءَ چک ءُ زالبول ءَ ہوار 25 ءَ چہ گیش مردم ٹپی بیتگ، ہما کہ زوت نزیکیں نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ، جبکہ ویل ءِ آماچیں مردم میرالی برادری ءَ چہ سیادی ایر کنوکی بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ قومی ہزانگ ءَ چہ 4 بلین ڈالر ءِ بار کم کنگ ءِ واستہ پی این ایس سی ءِ بیڑہ ءِ لیز ءِ سرا بحری جہاز ءِ بہا زورگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ پاکستان نیشنل شپنگ کارپوریشن ءِ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءِ نیام ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ پی این ایس سی ءِ بیڑہ ءِ بحری جہاز کم بوگ ءِ سبب ءَ زری راہ ءَ تجارت ءِ سرا قومی ہزانگ ءَ چہ سالانہ 4 بلین ڈالر ءِ قیمتی زرمبادلہ ہرچ کنگ بیگ ءَ انت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ دو ٹوک جار جتگ کہ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ ہچ وڑیں ٹیکس ایمنسٹی اسکیم ہوار نہ بیت۔ حکومت ءِ توجہ ٹیکس نیٹ ءَ وسعت دیگ ءُ نظام ءَ شفاف جوڑ کنگ ءِ سر ءَ انت، پرچا کہ ٹیکس چھوٹ ءُ رعایت ءِ وھد نوں ہلاس بوتگ۔ رپورٹ ءِ ردا پارلیمانی کمیٹیز ءَ پیٹرولیم مصنوعات ءِ سرا کاربن لیوی جنان ءَ حکومتی تجاویز ءَ مہلوک ءِ سرا بلاجواز بوجھ قرار دیان ءَ رد کتگ۔ بنجاہی وزیر پیٹرولیم علی پرویز ملک ءَ روس ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ توانائی، معدنیات ءُ ایدگہ پڑ ءَ شراکت داری گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ وزیر پیٹرولیم علی پرویز ملک ءَ روس ءِ عالمی اقتصادی ءُ توانائی رہشون ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ علی پرویز ملک ءَ اعلی سطح ءِ پینل سیشن ءَ منرلز ءِ پڑ ءَ انقلابی اصلاحات دنیا ءِ دیما پیش کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ معدنیات ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ واستہ اصلاحات کتگ۔ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ وتی بیان ءَ گوشتگ کہ زائنسٹ دشمن ءَ سزا دیگ ءِ عمل برجاہ ایں۔ ایران ءَ یک رندے پدا اسرائیل ءِ سرا میزائل ارش کتگ، چریشی ءِ آسرا جنوبی اسرائیل ءِ دمگ بیر شیبہ، دیمونا، بیر سبا ءُ مضافات ءَ مزنیں تاوان بیتگ، جبکہ پنچ مردم ٹپی بیتگ۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ نیمگ ءَ چہ کتگیں ارش ءِ تصدیق ہم کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ واشنگٹن ءَ سینئر اسکالرز، تجزیہ کار، پالیسی ماہرین ءُ میان استمانی میڈیا ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی میان استمانی جیڑہ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ فیلڈ مارشل ءَ پاکستان I T, زراعت، معدنیات، قدرتی وسائل ءُ سرمایہ کاری ءِ وسیع موہ ءِ سرا عالمی شراکت داری ءِ کمک ءِ دعوت داتگ۔ تو گورنمنٹ کی جو کمیٹی تھی، ان کے ساتھ بلوچستان گرین الائنس کی کمیٹی نے مذاکرات کا ایک دور شروع ہوا۔ ان میں دو تین چیزوں پہ جو بالکل سر دست بجٹ کے ساتھ ان کا تعلق تھا، اس پہ ہمارے اور ان کے درمیان یہ انڈرسٹینڈنگ بن گئی تھی کہ وفاق کی طرز پر جو ہے ہم یہ ایڈہاک ریلیف الاؤنس بھی دیں گے اور ڈی آر اے بھی ہم اسی طرز پر دیں گے۔ گزشتہ فیز کے اندر ہمارے کوئی 10% ہمارا ایک ڈی آر اے ریمیننگ تھا گورنمنٹ کے اوپر۔ انہوں نے کہا کہ اس ڈی آر اے کو باقی جتنی بھی آپ کے چارٹر آف ڈیمانڈ کے اندر اندر جو ایشوز ہیں ان کو ایک کمیٹی کے اندر ہم ڈالیں گے اور اس کمیٹی کو فی الحال ہم بجٹ کے سیشن کے اندر ہم اس کو اناؤنس کریں گے۔ اور یہ وعدہ کیا گیا تھا کہ بجٹ سیشن کے اندر یہ تمام چیزیں ریفلیکٹ ہوں گی، لیکن جب بجٹ اجلاس ہوا تو وہ چیزیں بجٹ سیشن کے اندر نہیں تھیں۔ بلوچستان گرینڈ الائنس ءِ جار ءَ پد تیوگیں صوبہ ءَ زہرشانی برجاہ۔ کارگس، اسکول، اسپتال کبل جنگ بوتگ۔ زہرشانی کنوکیں ملازمیں سرکاری پالیسی مہلوک دژمن قرار داتگ ءُ لوٹ کتگ کہ پگار ءُ پنشن ءِ گران نیادی حساب ءَ گیشی کنگ بہ بیت۔ ناشرکاری گرودار آمید گس بلوچستان ترمیمی ایکٹ 2025 بلوچستان ہائی کورٹ ءَ چیلنج کنگ بیتگ۔ درخواست گزار کامران مرتضی ءِ موقف ایں کہ آئینی درخواست ءَ انسانی حق ءُ مفاد چارگ بہ باں۔ آمید گس ءَ چہ دزبندی کنگ بیتگ کہ انسداد دہشت گردی ترمیمی ایکٹ آئین ءَ بنیادی انسانی حقوق ءَ چہ متصادم قرار دیان ءَ خارج کنگ بہ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ سرا بنجاہی حکومت ءَ چہ یک ماہ ءِ تہا جوابی لوٹ کتگ۔ آمید گس ءَ جواب جم نہ کنائینگ ءِ سرا برہمی درشان کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ بنجاہی نیمگ ءَ چہ ایڈیشنل ءُ ڈپٹی اٹارنی جنرل پیش بوتگاں۔ بنجاہی حکومت ءَ پیکا ایکٹ ءِ سرا جواب جم کنائینگ ءِ واستہ مہلت زرتگ۔ آمید گس ءَ کیس ءِ سماعت یک ماہ ءِ واستہ معطل کتگ۔